On passe maintenant pour les provisions des clients. Alors, on a ici l'état des créances. Vous avez le tableau. Alors, on a 5 types de clients. Alors, on commence par le client A. Alors, le client A, on a la créance, le règlement. Le solde, c'est X moins Y, la créance moins le règlement sur 1,2 pour avoir le montant hors taxe. Vous avez la provision N-1, c'est l'ancienne provision, et N, c'est la nouvelle provision, provision قديمة, la provision جديدة. La perte hors taxe, c'est-à-dire que le client مابقاش غيخلصنا. Le réajustement, يعني شنو طرا لا بيرت القديمه وجديده، سيتاي لا كومباريزون ما بين القديمه لا بيرت القديمه ولا بيرت جديده، واش تزادت ولا نقصات. Alors on commence par le client A. عندي la créance X وعندي le règlement Y. عندي هنايا البروفيزيون N-1 ما كايناش، وعندي البروفيزيون ديال N كاينه، يعني سي ان نوفو كليون، يعني يلاه شكينا في هاد لو كليون ما كناش مشاكين فيه ديجا. نوفو كليون، نوفو كليون دايما تتكون عنده دوتاسيون. عندي الكليون بي، عندي البروفيزيون ديال N-1 كاينه، سيتادير اونسيان كليون عنده واحد البروفيزيون قديمه وعنده واحد البروفيزيون جديده. شنو تندير؟ تنقارن ما بين لي دو بروفيزيون. عندي هنايا الكال الاولى عندي دوتاسيون، يعني الان بروفيزيون ديال ان كبر من البروفيزيون القديمه، دوتاسيون. كليون سي عندي بروفيزيون قديمه بروفيزيون جديده، غير هنا الكا البروفيزيون جديده صغر من البروفيزيون القديمه، عندي ريبريز يعني لا بيرت نقصات. كليون دي البروفيزيون قديمه عنده وما عندوش البروفيزيون جديده، سيتادير ان الكليون ما بقاش غيخلصني، يعني با لا بين ندير بروفيزيون في ان. غنلاحظوا عنده بيرت في اور تاكس، بيرت اور تاكس سيتادير كو لو كليون داكشي اللي بقيت تنسالو ما يخلصنيش فيه، دائما تتكون ريبريز، دائما تتكون ريبريز. عندي في الاو الكليون او ما عندوش بيرت قديمه وما عندوش بيرت جديده، يعني هذا الكليون من الاول ما غيخلصنيش، سيتادير كو لا بيرت الي توتال ما عيطيني والو. دابا ندوز لونغيسترومون كونطابل. الوغ بور لونغيسترومون كونطابل عندي بور لو كليون ا، عندي بويسكو سي ان نوفو كليون ما عندوش بروفيزيون قديمه، خاصني نغوكلاسيه بحال نعاود لي نبدل ليه السميه. في لونغيسترومون كونطابل ديالنا كان سميتو كليون، دابا ما يبقاش سميتو كليون، غيولي سميتو كليون دوتو. يعني شنو درت؟ انوليت كليون رومبلاسيتو بكليون دوتو ou litigieux. Automatiquement le montant اللي غندير le montant ديال la créance TTC. TTC, c'est-à-dire il comprend le montant de la TVA. Reclassement, la justification, reclassement des clients. Il y a là reclassé tout de la liste des clients douteux. من بعد je vais constater هذيك la perte. شحال غنخسر معاه؟ دايما تكون dotation DEP, dotation d'exploitation pour dépréciation des créances de l'actif circulant. Dotation c'est-à-dire que perte خسارة جديدة. Dotation d'exploitation pour dépréciation de l'actif circulant. يعني أن الكليون كاين في l'actif circulant. في الكريدي تنكريديتي le compte provision pour dépréciation des clients et compte rattaché avec le montant ديال la dotation اللي عندي في le tableau. ندوز دابا لو كليون بي. بالنسبه لو كليون بي قلنا كليون قديم وعنده بروفيزيون جديده، وقارنت ما بين لي دو بروفيزيون لقيتها دوتاسيون، يعني تنونجستري سولمون، يعني هاد لو كليون ديجا مغوكلاسي ما نعاود ليش لو غوكلاسمون، يعني ديجا ما نعاودش نزيدو في لا ليست، ديجا كاين في لا ليست ديال لي كليون دوتو. تنكونستاتي ندير غير ديال لا بيرت دي او بي. علاش؟ لان لا بيرت اوغمونطات. dotation d'exploitation pour dépréciation des créances de l'actif circulant en crédit provision pour dépréciation des clients et comptes attachés avec le montant de la dotation. Pour le client C, on dit chez ancien client, يعني ancien client عنده واحد l'ancienne provision وعنده provision جديدة، تقارنت بيناتهم لقيتهم reprise، يعني la perte نقصات. Automatiquement je dois débiter provision pour dépréciation des clients et comptes rattachés et je dois créditer le compte de le produit reprise sur provision pour dépréciation de l'actif circulant avec le montant de reprise et le montant de reprise. بالنسبة le client D, c'est un client ancien client,
يعني ancien client douteux وما عندوش nouvelle provision يعني ما بقاش غيخلصني هاد لو كليون. شنو تنقولوا pour solde l'enregistrement يعني c'est une perte totale يعني perte ما بقاش غيعاود يخلصني داك لو مونطون اللي بقى بيني وبين لو كليون خسرته. Je vais enregistrer perte sur créance irrécouvrable accompagné يعني ها هو كلاس 6 يعني charge accompagné بالايطا TVA facturé. وفي الكريدي puisque كنت ديجا لانه كان ديجا ancien client douteux غنانوليه لانه كان ديجا سميتو كليون دوتو غنانوليه بكليون دوتو. بلي مونطون في لا بيرت تندير لو سولد ديال اور تاكس اللي كاين هنا في لو طابلو لا تي في 20% اي في الكليون دوتو او ليتيجيو لو مونطون توتال تي تي سي. ندوج بيسكو كان هذاك لونسيان كليون اللي ما بقاش غيخلصني ديجا عنده واحد البروفيزيون كندير ليها لونجسترومون يعني هذيك لا بيرت اللي كنت مكونستاتي انايا جو دوا لانولي ما تبقاش ما خاصهاش تبقى عندي تبان في لا كونطابيليتي. علاش؟ لان لا بيرت الي ديفينيتيف ما بقاش غيعاود يخلصني خاصني انولي لا بيرت اللي كنت كونستاتي معاه تنانوليها بالريبريز provision pour dépréciation des clients et contrats attachés le montant ديال reprise et on crédite reprise sur provision pour dépréciation de l'actif circulant. La justification هنايا في الليبلي annulation de la provision ou la annulation de l'ancienne provision يعني la provision اللي كنت مكونستاتي قبل. دابا ندوز لو كليون او. لو كليون او ما كانش مغوكلاسي كليون دوتو يعني ماشي ما كنتش ديجا نشك فيه وجا اوتوماتيكمون في ان ما غيخلصنيش قال لي ما غنخلصكش اوتوماتيكمون من الاول هاد لو كليون ما غيخلصش يعني لا بيرت توتال يعني في لا شارج غنستعمل لو كونت créance devenue irrécouvrable 6585 et est accompagné d'état TVA facturé et ici on crédite client علاش؟ لان اصلا في l'enregistrement comptable في الاول كان سميتو كليون بقات سميتو كليون ما روكلاسيتوش. لو مونطون في الكريونس سي لو solde hors taxe accompagné de TVA et le montant ديال le client c'est TTC, c'est je dois rajouter le solde plus la TVA. Alors ici on remarque la remarque c'est que la TVA sur la perte elle est récouvrable. علاش؟ غتلاحظ ان état TVA facturé في الديبي وهنايا état TVA facturé في الديبي. C'est-à-dire que le fournisseur ما غيخسرش ديك TVA, il va la récupérer يعني automatiquement تنديرها في état TVA facturé في الديبي ونورمالمون هي تكون في الكريدي il va baisser le montant ديال les états TVA facturés. وهاد لي دو كا عندي علاش درت هنايا هاد لا بيرت في لا كلاس 6 1 ديكسبلوطاسيون هنا 6 5 لان اوتوماتيكمون هنايا هاد لو كليون ديجا كان مغوكلاسي ديجا كنت مكونستاتي واحد البروفيزيون عليه يعني لا بيرت الي سور اون كريونس. اما هنايا ديريكتومون لو كليون ما كنتش مكونستاتي ليه انه غنخسر معاه سي اون شارج نون كورونت. هذاك الشيء درناه في لي شارج نون كورونت يعني اوتوماتيكمون بور لي كليون اللي ما خلصوناش وكنا ديجا عارفين هما ما غيخلصوناش ديجا مغوكلاسيين تنديرو دو انغيسترومون l'annulation de l'ancienne provision et la perte totale. اما les nouveaux clients c'est-à-dire ne sont pas reclassés ou عندهم perte totale تنديرهم un seul enregistrement ou la créance devenue irrécouvrable.